أقول لترامب أن المملكة خاضت حروب كثيرة، وآخرها كانت غزوة تبوك. صحيح أننا انهزمنا في بعض المعارك مثل مؤتة، لكن انتصرنا في كثير غيرها. انتبه لغضب المملكة، احنا واجهنا أبو لهب وأبو جهل وبنواجهك إذا لزم الأمر. وعلومها الغانمة كلا يرددها. قالوا لماذا تحبون السعودية؟ حبا بسلمانها وفي محمدها، أو للمصالح نراكم تخلصوا النية. قلنا لهم يعمي الله عين حاسدها، من مثلها في مساعيها الريادية، مثل ولي عهدها أو مثل قايدها، آثارها البيض في الأرجاء مروية، وعلومها الغانمة كلا يرددها. أمجاد عبر الزمن 100 على 100، في صفحة العز والتاريخ خلدها، الكل في أمنها متفيئ فيا، وكل ظمآن يشرب من مواردها. رمز العطا نخلة في البند مرئية، والحزم والعزم في شفرات مهندها، تعطي عطاها بلا من ولا لية، كل المساكين شبعت من موايدها. في المملكة صورة الإنسان يا حية، لأقصى البلاد البعيدة واصلة يدها، وسياسة الشرق في الراحة وفي الجية، المملكة بعد عون الله تحددها. حكمة وحنكة مواقفها السياسية، والله بالفارس المغوار أيدها، قوة وحكمة وعزم ودبلوماسية، وصون المبادئ تجلى في عوايدها. عزة ونخوة وفزعات مثالية، ميزات في غيرها قد لا تشاهدها، توحيد سنة بساس الدين مبنية، بالخير والعدل مرسية قواعدها. شعائر الدين فيها غير مخفية، وبالمصلين معمورة مساجدها، في خدمة البيت خدمتها خيالية، محد بنى مثل ما تبني سواعدها. على خطى العود تمضي خير ذرية، عبد العزيز الذي بالعدل شيدها، قولوا لمن رام تشويه السعودية، ما ضر شمس الضحى تشويه جاحدها، ما ضر شمس الضحى تشويه جاحدها.